25 دن گزرنے کے باوجود منگڑوٹھہ غربی کے غریب عوام حکومتی امداد کے منتظر، آج بھی موت و حیات کی کشمکش میں مبتلا ہیں۔ خوراک تو ہمیں مل رہی ہے، لیکن تباہ ہونے والے مکانات کی تعمیر کے لیے ایک پائی بھی نہیں۔ حکومت دعوے تو بہت کر رہی ہے، لیکن ابھی تک عمل درآمد نہیں ہوا۔ ایک تو سیلاب نے ہماری زندگی اجاڑ دی، دوسری جانب جھوٹے حکومتی دعووں نے ہمیں مزید پریشانی میں مبتلا کر دیا۔ رپورٹ رفیق چاچا۔ ڳئن کشے کائنی، ٻال شودے میدان تے ککر ہیٹھ پئن تے نکے نکے ٻچے ہن، ساکوں پھر کائنی، تہاݙا بھلا تھیوے، بݨوا ݙیوو تاں ساکوں مکان بݨا ݙیوو، باقی راشن پاݨی جیڑھی قسمت ہے ساݙی ساکوں مل ویندی۔ گھر ایݙے کم جیویں ڈھہہ ڳئے، تریہے کوٹھے ساݙے ڈھاندن ایݙے کم ݙیکھو چا، کئی اندروں دے پیاݨ دے کائنی، ٻچے شودے ایویں ٻیٹھن ٻاہر۔ کالونی ساری ڈھہہ ڳئی ہے، جیڑھی پولی والے دی ہائی ملوائیں دی۔ غربی دا رہائشی ہاں، میرا نام محمد عمران ہے۔ شہر دے وچ جیڑھے 14 اگست دا سیلاب ہے، پہلی پہلی ڳلی اے ہے، جیڑھے ویلے آئے پہلا پہلا گھر ہی میݙا ہے، سارا دا سارا ختم کر ݙتے۔ ہک اساں ٻال ٻچے کڈھ کوں لڳائے ہیں، باقی کوئی چیز نہیں چاتی، نہ کشے گھن کوں لڳائے ہیں، نہ اتنا ٹائم آ۔ 15 منٹ، 5 منٹ کولو، 15 منٹ، 20 منٹ کولو میں تونسے شریف تے مزدوری دا کم کرنا میں، اتھائیں کھڑا میکوں آکھے نے سیلاب آندا پئے۔ تے آؤ، اساں ٻالیں کوں مسائیں کڈھے، سارا آ ڳئے اتھاں، سارا سارا نظام ختم کر ݙتے سی۔ اے پہلی ڳلی ہے، ݙوجھی ڳلی مسجد والی ہے۔ باقی اتھاں رہائش، راشن پاݨی اللہ دے حکم نال اللہ دے بندے درے ݙیندے پئن۔ باقی کوئی امداد کوئی نہیں کشے ݙتی، کوئی مہربانی کرو، کوئی مکان، کوئی کمرہ، کوئی چار دیواری، چلو ساݙے ٻال فیملی کوئی انتظام والا گھر دا سدھا تھی ونڄے۔ جی۔ اماں، ساکوں راشن پاݨی درے ملدا پئے، اللہ دی رحمت ہے، ساکوں نال تعاون کریندن، مہربانی کریندن تاں ساکوں ایہو گھر دی امداد کرن، ساݙے گھر ڈھاندن، نکے نکے ٻچے ہن، سردیاں سر تے ہن، اللہ راضی تھیوائے جے تھی سڳدے تاں۔ اساں ٻہوں مجبور ہیں، ٻہوں مجبور ہیں، اساں ایں وجہ واسطے تہاکوں اپیل کریندے پئے ہیں، مہربانی کرو۔